خىتاينىڭ كېڭەيمىچىلىكىگە قارشى پائالىيەتلەرگە قاتناشقان قازاقىستانلىق پائالىيەتچى نۇرجان مۇھەممەتوۋنىڭ ماشىنىسىنىڭ ئىچىگە بىر نەچچە دانە ئىت بېشى قويۇپ قويۇلغانلىقى ۋە ماشىنىسىنىڭ ئۈستىگە قىزىل رەڭلىك بوياق بىلەن «ھايۋان» دېگەن خەتنى پۈركۈپ يېزىلغانلىقى بىلدۈرۈلدى. مۇھەممەتوۋ بۇ ھۇجۇملارنىڭ ئۆزىنىڭ خىتايغا قارشى پائالىيەتلىرى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەنلىكىنى بىلدۈردى. قازاقىستاندا ئۆتكەن ئايدا نۇرغۇن شەھەرلەردە خىتاينىڭ كېڭەيمىچىلىكىگە قارشى نامايىش ئۆتكۈزۈلگەن ئىدى. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىلىۋاتقان باستۇرۇش ۋە قازاقىستانغا مەبلەغ سالغان خىتايلارنىڭ قازاقلارغا ئىش بەرمەسلىكى قازاقىستاندا خىتايغا قارشى كەيپىياتنىڭ كۈچىيىشىگە سەۋەب بولدى. CSM ھەپتىلىك خەۋەر ژۇرنىلى خىرىستىيان پەن-تېخنىكا كۆزىتىش سەھىپىسى ئېلان قىلغان بىر خەۋەردە خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ سوۋېت ئىتتىپاقىغا ئوخشاش ئاقىۋەتكە قالىدىغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. خەۋەردە ئۆتكەن ھەپتىدە نيۇ يورك ۋاقىت گېزىتىدە بىر خىتاي ئەمەلدارى تەرىپىدىن ئاشكارىلانغان پارتىيە ئىچى ھۆججەتلىرى ھەققىدە توختالغان بولۇپ، خىتاي كومپارتىيىسىنىڭ جان تالىشىۋاتقان بىر ھالەتتە ئىكەنلىكى ۋە بۇ سەۋەبتىن ھەممە كىشىنى دۈشمەن دەپ قاراۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلدى. خەۋەردە كەنناننىڭ 70 يىل بۇرۇنقى سوۋېت ئىتتىپاقىنىڭ يىقىلىشى ھەققىدىكى پەرەزلىرىگە يەر بېرىلگەن بولۇپ، ھاكىمىيىتىنى تۇتۇپ تۇرۇش ئۈچۈن بىگۇناھ كىشىلەرگە زۇلۇم قىلغان، خوڭكوڭلۇقلارغا ۋە شەرقىي تۈركىستانلىقلارغا ياشاش ھوقۇقى بەرمىگەن خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئاقىۋىتىنىڭ سوۋېت ئىتتىپاقىغا ئوخشاش بولىدىغانلىقى تەكىتلەندى. ئاۋسترالىيە تاشقى ئىشلار ۋە سودا مىنىستىرلىكى خىتاي بىلەن بولغان كىشىلىك ھوقۇق مۇناسىۋىتى ۋە تېخنىكا تەرەققىياتى ئۈچۈن 20 يىلدىن بۇيان داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان 4 مىليارد 700 مىليون دوللارلىق خامچوتنى توختاتقانلىقىنى بىلدۈردى. ئاۋسترالىيە ئاۋام پالاتا ئەزالىرىدىن ئاندرو خەستى بىلەن جېيمىس پېتېر خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قىلىۋاتقان كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقىنى توختاتمىغۇچە تەنقىد قىلىشنى توختاتمايدىغانلىقىنى بىلدۈردى. شۇنىڭ بىلەن بىرگە، ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى مېرىسا پېيىن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزۈپ، خىتاينىڭ يىغىۋېلىش لاگېرلىرى ھەققىدە ئاشكارىلانغان ھۆججەتلەردىن قاتتىق ئەندىشە ھېس قىلغانلىقىنى بىلدۈردى. ئەنگلىيەنىڭ ياۋروپا ئىتتىپاقىدىكى دائىمىي ئەلچىسى كارېن پېيرىس ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا ئەنگلىيە، گېرمانىيە، فرانسىيە، بېلگىيە ۋە پولشادىن ئىبارەت بەش دۆلەت ئىسرائىلىيەنىڭ ئىشغال ئاستىدىكى بارلىق پەلەستىن زېمىنىدىكى ئولتۇراق رايون قۇرۇلۇش پائالىيەتلىرىنىڭ خەلقئارا قانۇنغا خىلاپ ئىكەنلىكىنى، ئىككى دۆلەتلىك ھەل قىلىش چارىسى ۋە تىنچلىققا زىيان يەتكۈزىدىغانلىقىنى بىلدۈردى. ئۇ ئىسرائىلىيەنى بارلىق ئولتۇراق رايون قۇرۇلۇش پائالىيەتلىرىنى توختىتىشقا چاقىردى. كانادادا 21-ئۆكتەبىردىكى فېدېراتسىيە سايلىمىدا بىرىنچى پارتىيە بولۇپ چىققان بولسىمۇ، لېكىن ئۆز ئالدىغا ئايرىم ھۆكۈمەت قۇرۇش ئىمكانىيىتىگە ئېرىشەلمىگەن لىبېرال پارتىيە رەھبىرى جۇستىن ترۇنىڭ ئاز سانلىق ھۆكۈمىتى قەسەم بېرىپ ۋەزىپىگە ئولتۇردى. يېڭى ھۆكۈمەتتە ئائىلە، بالا ۋە ئىجتىمائىي تەرەققىيات مىنىستىرى بولۇپ تەيىنلەنگەن سومالىلىق ئەخمەت ھۈسەيىن قەسەم بەرگەندە باشقا مىنىستىرلاردىن پەرقلىق ھالدا قۇرئانغا قولىنى قويدى. كابىنېتتىكى ئىككى مۇسۇلمان مىنىستىردىن نوپۇس ۋە كۆچمەنلەر مىنىستىرى ئەخمەت ھۈسەيىن يېڭى ھۆكۈمەتكە ئائىلە، بالا ۋە ئىجتىمائىي تەرەققىيات مىنىستىرى بولۇپ تەيىنلەندى. ئىران ئېنېرگىيە مىنىستىرى رىزا ئەردىكانىيان تۆمۈر يولى ۋە ئېنېرگىيە قۇرۇلۇشى ئۈچۈن رۇسىيەدىن 5 مىليارد دوللار قەرز ئالىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئۇ دۆلەت تاراتقۇلىرىدا ئېلان قىلىنغان باياناتتا، ئىران پارلامېنتى تەرىپىدىن ماقۇللانغان بۇ قەرز ئىشى ئۈچۈن ئەتە موسكۋاغا زىيارەتكە بارىدىغانلىقى ۋە رۇسىيە ئېنېرگىيە مىنىستىرى نوۋاك بىلەن كۆرۈشىدىغانلىقىنى ئېيتتى. ئىران پارلامېنتى بۇ يىل 2-ئايدا ئۇل مۇئەسسەسە ۋە باشقا تۈرلەر ئۈچۈن 5 مىليارد دوللار قەرز ئېلىش تەشەببۇس قىلىنغان قانۇن لايىھىسىنى ماقۇللىغان ئىدى.